ہنے یکے مات وش نہ ایں چہ وتی نشارا، پت وش نہ ایں، گوشی شی سوناں بدے۔ تو آیا طلاق دیگ ادا ضروری؟ ادا طلاق دیگ ضروری نہ ایں۔ پرچے کہ ادا ضرر و نقصان تئی چکا آئیگا ایں کہ جنین رو، خاصتاً ہما چک و اولاد ہستیں، اے جدائی کنگ یکے دومی ایں، اے بلاہیں گپے۔ چم واسطہ ادا مات پت گپ زیرگ واجب اور ضروری نہ ایں۔ عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما، آئی ءَ پتا حکم دا کہ جنین سونا بدے، یعنی عمر رضی اللہ تعالی عنہ حکم دا، گڑا آئی ءَ اطاعت کو، جنین سون داتا۔ امام احمد رحمۃ اللہ علیہ کرا یکے ہمے مسئلہ آورت، جست کو، گوشی امام صاحب، مات یا پت حکم بداں وتی جنین سون دیگے، ما سونان بدیاں ضروری ایں، اگر نہ، اگر سونان نہ دیے ما گناہگار بے؟ گڑا امام احمد فرمائنت کہ گناہگار نہ بے۔ گوشی گڑا عمر رضی اللہ تعالی عنہ وتی چک حکم دا عبداللہ اور آئی ءَ سون داتا۔ تو امام احمد گو وقتی تئی پت عمر جاگہ کے گڑا تو سونان بدے۔ یعنی تئی پت عمر جاگہ کے گڑا تو سونان بدے۔ معنی ایشی کہ آہانی بصیرت و آہانی علم، آہانی تقوی، آہانی چیز، اے درو آہاں چارتگا نی، آہاں گوشتا کہ جنین سونا بدے، آ یعنی شرعی عذر بتن۔ وگرنہ ہر مردمے، ہر مات پتے گوشی جنین سونا بدے، پرچی کہ آ اے مردم چما وش نہ آں یا کہ کجام کسانیں غلطی بتا چاہن دستا، تو اے وڑا وقتی کہ ضرر و نقصان کیتے تو ضروری نہ ایں۔